ڪلي. ڪٿي ماسي صفوري فقيراڻي ري بات سچي نه ٿي جائي. فقيراڻي منع ڪيو هتو. تان جو ليک وڏي ماڻهو سان آهي. ٿي سگهي ٿو او پٽيل رو ڀائي سارنگ آهي. ڀڳوان ڪري او هوسي مانجي من جي مراد پوري ٿيسي. او ڀڳوان مانجي سڻ. ڏيڪري هان ڌو ٿان ڌو هونس ڪر. ڪي پئي سوچي. سج چڙهي گيو. ادي رتني ڪهڙا حال هي ٺيڪ هو. ها ادي شڪر ڀڳوان. ماسي صفوري اتا ڏينهن ڪٿي گم ٿي گئي؟ ڳچ وقت کان پڇي آئي آهي. نه پڇ تپ اهڙو ڪم ڪريو، ٽڪي کائي کائي هيڻا مس اٿي آئي آهيان. اسان تي نه اڄ ياد پئي ڪريو. ڏڪري اڄ خدا ڪرڻ ماسي نا چانهه پيا. ها ماسي تون امان ڪني ٻيس هون چانهه تيار ڪران ٿي. رتني ڪا گهر ۾ خوشي ڪر. ڏڪري يا ڏڪري ري شادي ڪر. ته ڪجهه اسان فقيراڻا ونڊ ملي. بس فقيرياڻي دعا ڪر ڪو ڀڳوان رستو کولي. سڻ رتني ڪٿ نيلي ري مڱڻي ڪري آهي. آون مھاري ديس ري. نه اڃا ڪو ڪري آهي. هڪ بات سڻائون ناراض ڪو ٿئي. ناراض ٿيڻ ۾ ڪي ملسي تون بات ڪر. وڏي پٽيل رو ڀائي سارنگ شادي ري ڪوشش ۾ آهي. پر اڃا اووينا چڱو رشتو ڪو مليو. ماڻهو به چڱو آهي. منا فقيراڻي صفوران هٿ ڏيکي ڪيو هٿو. تنا ڪو وڏو ماڻهو گهوٽ ملسي. ڀڳوان ڪري سچ ٿي جائيس. او وري امان سارنگ ري نام سڻائي پئي. او ڀڳوان اڄ پڪ ٿي گئي. ماسي صفوران اهي ڪم ڪري ٿي. ماڻهو چڱو آهي پر اسان غريبان سين مائٽي ڪو ڪري. رتني تون منا موڪل ڏي ته آئون ڪوشش ڪران. نياڻي تان جي سکي ٿئي سي منا دعا ڪرسي. مائي تون سارنگ رو رخ ڏس. پڇي ڀڳوان ڀلي ڪرسي. ابي ڪهڻ گيا هتا؟ هت اپڻي راڄ ۾ هتا. راڄ ري ميارا ڀان مٿي ڪو آهي؟ هون ڄاڻان راڄ ڄاڻي. پٽيل سائين، ننڍو پٽيل راڄ ۾ ڳيو ته ڪهڙو گناهه ٿيو؟ تنهن اسان پڳ ڪو ڏني اي ٻولڻ ري، هون ساريم ٿي پيو ٻولان. پٽيل سائين، مين ته غلط ڪو ٻوليو. همي زبان نا تالو ڏي. سوڍو صحيح پيو ڪهي. صحيح يا غلط، او پڳ سوڍي مٿي ڪو آهي. تان جو دماغ سوڍي خراب ڪيو آهي. همي هون سوڍي نا هت برداشت ڪو ڪران. سوڍيرو ابا مٿي ڪهڙو بار آهي؟ سارنگ، سوڍيرو اسان گهڻو بار برداشت ڪريو. اي بات اهي ته پڇي هون جائون ٿو. جا جا، تنهن ڪنهن روڪيو آهي؟ سوڍو اتو جلدي ڪو جائي. او ته منا خبر اهي. سوڍو تان جو دماغ خراب ڪري پڇي جاسين. ڪاڪا رامجي اڄ تڪڙا تڪڙا ڪيڻ پيا جائو؟ گهر رو سامان ڪو هتو. مين سوچيو ڪا اڄ سوار ملي جائي. ته شهر جائي گهر رو سامان لي آئون. ايئن ارادي سان نڪريو، ابا خبر چار ڏيو، ڪين سان جائو؟ هون توهان سمون پي آيو. مين سمون؟ ڪيئن تو؟ خير؟ ڪاڪا رامجي، اوهان ري ٽڪري ته گيهه ۾ پئي ٻڏي. پٽيل اڀاري مٿي راضي ٿيو آهي. حاتم، تون سادو ماڻهو، اي ڳجهارتا ڪو سمجهان، صاف بات ڪر. ڪاڪا رامجي، پٽيل اڀان سان مائٽي رو ارادو ٿو رکي. گنگارو سنگ ٿو منگي. ڪي اپڻي ڀائي سارنگ لاء ٿو منگي؟ نه ڪاڪا، اپڻي لاء ٿو منگي. ٻيلي، ايان پٽيل ري شادي ري عمر ته ڪو آهي؟ پٽيل سائين ري عمر اتي وڏي ڪو آهي. ٻيجو ته هو بادشاهه ماڻهو آهي. پڇي ڪاڪا تون ڪي ٿو ڪهين؟ مينا اڃا واپس جائي پٽيل لا سماچار ڏيڻا آهي. آتم جي، اي زندگي وارا سودا آهي، سوچي سمجهي پڇي ڪرڻا پوي ٿا. مينا به سوچڻ ڏي. گنگا ماء سان صلاح مشورو ڪري پڇي تنا سڻائيس. هون ابانا ڪو ٿو ڪهان ڪي هيڻا ها ڪرو، باقي هڪ ئي بات هون تنا ڪهان ٿو، پڇي مڃي يا نه مڃي. سڻا، سٺي صلاح ڏيڻ ڏوهه ڪو آهي؟ پٽيل سان مائٽي ڪرڻ ۾ اپانا فائدو اهي. تاجي ڏيڪري محلاتان ري راڻي ٿي جاسي، تان جو به فائدو آهي، مالا مال ٿي جائيس. آتم، ڀڳوان چڱي ڪرسي هي. ڪاڪا رامجي، هون هلان ٿو، هفتي کن کان پڇي آيس. ٺيڪ هي، ٺيڪ هي، هون به هلان ٿو، جائڻو آهي مني. ننڍي پٽيل اپڻو اوتارو الڳ ڪريو آهي. ها يار، پڇي ڪي ٿيسي؟ ٿيسي ڪي، ٻنهي ڀيارو جهيڙو مچي جاسي. جهيڙو ته مچي جاسي، پر اپڻ جهڙا غريب ڪيڻ جاسي يار؟ يار ڪيول، ڪٿي ائين نه ٿئي اپي وچ ۾ چپجي جائون. اڙي بيوقوف، اپنا فائدو ٿيسي. جتا ڏينهن جهيڙو هلسي، اپڻ سڻڀو ٽڪر ملسي. ها، اي بات توهان جي صحيح هي ڪيول. اڇي دير م ڪر، هل هلي وڏي پٽيل نا سماچار ٿا ڏيون. هل هل، اپڻا سماچار سڻي پٽيل گرم ٿي جاسي. گرم اپڻي ڀائي مٿي ٿيسي، اپانا ڪي ڪرسي. ڪيول، دل ٽٽي ته ٽٽي جائي، رڳو سرڙو سلامت هجي. پٽيل بچي نه بچي، اڀارو سر بچي. بات جٺي. ماڻهو اٺي. حتم بات سڻ، ڪيول ۽ چوکيو ڪوتا آهي. پٽيل سائين، ڪيول ۽ چوکيو همين رول ٿي گيا آهي. اوسي ڪٿي رلڻ ۾ پوري. حتم، چوکي ۽ ڪيول مٿي نظر رک، اتو رلڻ م ڏي. پٽيل سائين ري بادشاهي رو خير. اڙي رول، مين هيڻا اڀاري پڇا پئي ڪري، اهو ڪٿي؟ پٽيل سائين، اسين اڀاري بادشاهي ڇڏي ڪيڻ جاسان؟ ڪجهه ڪم ڪار به ڪرو، سڄو ڏينهن رلڻ ۾ پورا هو، اٿ اوطاقري صفائي ڪون ڪرسي؟ سائين ري ڪم لا ته هلان پيا. اڄ به اسان ڪني وڏا سماچار آهين. پٽيل سائين اڄ را سماچار ڀلا ڪو آهي. سڻي ابانا تڪليف ٿيسي. بات سڻو ابا ڀلا ڪڏهن چڱا سماچار سڻايا آهي. منا ته ياد ڪو آهي. ڇڏو ڊيگهه نه سڻاء. ٿي ٿو. ڀائي ري مجال جاء الڳ اوطاق ٺاهي اٿس. هون ائين ٿيڻ ڪو ڏيان. هون ڏينهن ڏٺيرو اوطاق. ساڙائي ڇڏيس. پٽيل سائين، منا لڳي ٿو سارنگ نا راڄ جو پٽيل ٿيڻ جو شوق آهي. هي خواب مانجي ڀائرو ڪڏهن به پورو ڪو ٿئي. پٽيل سائين، منا لڳي ٿو هي سڀ ڪم سوڍي رو آهي. اڄ به سارنگ سوڍي ڀيڙو هتو. ابي جاء! هيڻا رو هيڻا، سوڍي نا سبق سکارو. پڇي جوئان ٿا سارنگ نا. سوڍو ته جام مرد آهي، اسان نا ته ڀڃي ڇڏس. اڃا پهرين اووي ڇوري گنگاري مار ڪو وسري آهي. ڪي پيا سوچو ڇورا، هيڻا رو هيڻا جائو. پٽيل سائين، اسان هيڻ جائين ٿا، سوڍي نا سولا ڪران. ها پٽيل سائين، سوڍو ياد ڪر سي، سوچ سي، مڙسان سان ڪم پيو آهي. ڪيول، دل ٽٽي ته ٽٽي جائي، رڳو سرڙو سلامت هجي. جوکو بچي نه بچي، اسان رو سر بچي. باتي جٺي، ماڻهو اٺي. رڳو ڦوڪا مٿي گذارو. ڪڏهن اسان لاء ياد ڪو آهي؟ ابي موچڙا ڪنهن نه هڻي آيو. رڳو کائي پڇي واپس ٿا آئو. ڪڏهن ته پٽيل سائين جي روٽي حلال ڪرو. آتم، امي ايئن ڪو ٿئي. امي جهيڙا ٿيسي، خون ٿيسي. ماڻهو مرسي، رت جي نديان هلسي. پٽيل سائين، مانجي لاء ڪي حڪم آهي؟ آتم ته نه هيڪي دفعا وڃڻو آهي سارم ڪني. اوهين نه جاء مانجي نالي ڪهو، سڌري جا، نه ته ڀلو ڪو ٿئي. ۽ سوڍي نا به ٻولي، مانجي ڀائي نا يوريا نه ڏي، نه ته هون تنا جيئرو ڪو ڇڏان. حاضر سائين، هون همي جائون ٿو. او گنگاري ماء، ايري آ. منا آج تنهن سين ضروري بات ڪرڻي آهي. سڻاء، ڪي ٿو ڪهين؟ اڄ ته ڏاڍو مٺو ٿو ٻولين. گنگاري ماء، هون مٺو ٻولان يا کارو؟ مان جي بات ۾ گهر ري ڀلائي آهي. تون سمجهڻ ري ڪر. هون تان جي هت تقرير ٻڌڻ ڪو آئي آهيان. جلدي سڻا، ڪي ٿو ڪهين؟ هون سڻي جاء مال ري ڪران. ڪاوڙ م ڪر. مان جي بات دل سي سڻ. مان جي بات ابان ڪلان لاء ڀلي آهي. اڳي ته توهان جي زبان مان اسان ڀلي بات ڪو سڻي. سڻا، منا دير پئي ٿئي. پٽيل سائين نا ماڻهو آهي نه او آتم. ها، او مئن ڪني آيو هتو. گهٽا ڪهڙي لا ٿو کائين، صاف بات ڪر، تانجي من ۾ ڪي آهي؟ گنگارو سڱ مڱڻ آيو هتو، پٽيل سائين ري لا. پڇي تنهن ڪي جواب ڏنو؟ مئن اوهي سان ها ڪو ڪري، پر مان جو خيال ڏيڻ رو آهي. ڌرمي، تانجي ڪي مرضي آهي؟ اوهي سان ها م ڪر، اسين ڪو ڏيان گنگارو سڱ پٽيل نا. اي بات ابي به دماغ مان ڪڍي ڇڏو. جٿ ته سڻڀو ٽڪر ڏيکين، ات تو سڱ ڏيڻي ڪرين. ڏيڪري مان جي اهي، اي بات منا ڪرڻي اهي. تنا ڪو اختيار ڪو اهي. ڏيڪري رڳو تان جي ڪو آهي، مانجي به آهي. زمين اٿلي جائي، هون ائين ڪرڻ ڪو ڏيان. هون رتني نا آسرو ڏئي ٻيٺي هان، گنگا گلاب نا ڏيس. هون اوء سڃي ڇوري نا گنگارو سڱ ڪو ڏيان، جيڪو سڄو ڏينهن پيو نوس نوس ڪري. آهي ڪي اوء ري گهر ۾ منا ڏيڪري بک مارڻي ڪو آهي؟ ڏک سک ڀڳوان ني هٿ ۾ آهي. تنا لالچ آهي. پٽيل نه سڱ ڏئي ڏوڪڙ ليا. هو ۽ گنگا ائين ٿيڻ ڪو ڏيا. تان جي ۽ گنگاري ڪو هلي. ڏيڪري نا ٻولڻ رو ڪو حق ڪونهي. هون جائي ٿو پٽيل نا سڱ ري ها ڪران. گنگا، او گنگا، گنگا ويسي مه ڪاوڙج. گنگا، جي تون ڪاوڙجي ڳئي ته مانجو ڪي ٿيس؟ گنگا، تنهن سين مانجو پيار آهي. مانجو جيئڻ مانجو مرڻ تنهن سين ڀيڙو آهي. مانجي صبح مانجي شام، مانجي چاهت مانجي راحت، مانجي هستي مانجي مستي، مانجو آخري پساهه به تون آهين گنگا. تنهن مين سين ناراض مه ٿي. جي تون مين سين ناراض ٿي ڳئي ته هون مري. پريت پکاري ساجن وساري. اهڙي بات مه ڪر. ڀڳوان ڪري تان جي جاء تي هون مري. وساريو آپرو ديس بالو جي هاري وساريو ديس. هون سڄو تان جو آن. بس اي بات اهي ته پڇي هو تهان جي آهان. دنيا ري طاقت تنا منا جدا ڪو ڪري. هون به وچن ٿو ڪران گنگا. مانجي زندگي تهان جي آهي. تيسين جيئڻ مرڻ ڀيڙو آهي. ها. آتم ڏي سماچار، اڄ تڪڙو تڪڙو ٿو جانء، خير ته آهي، ڪيئن ٿو جانء؟ فقيراڻي تون ته سڄو ملڪ ٿي ڦرين، پر تنا خبر ذري به ڪو آهي؟ آتم مان جو ڪم آ خيرات لهڻ، منا ڪهڙي لاچاري آهي، جاء زوري ماڻهوء ري خبر ليان. فقيراڻي هون ننڍي پٽيل سارنگ ڪنا ٿا جائون. پر اهي اوطاق وڏي پٽيل ڪنا الڳ ڪر ڇڏي آهي. تون ڪهڙي لاء ٿو جائين سارنگ ڪني؟ اڀي ته وڏي پٽيل جا ماڻهو آهو. جائون ٿو وڏي پٽيل جو نياپو ڏيڻ. من سڌري جاء. آتم بنا شيراري جهڳڙي ۾ ٻڙا چپجي جئي ٿا. اپڙو خيال ڪري. فقيراڻي اسان جهرو کائون ٿا اوهيرو ڳائون ٿا. ابي جا فقياڻي ڌنڌيري ڪر. آتم منا اڄ ڪجهه ونڊ ڪرا. گهڻا ڏينهن ٿي گيا آهن تي روپيو ڪو ڏنو. لي فقيراڻي دعا ڪر ڀڳوان ڀلي ڪري.